يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت الأليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم أخرجنا من الظلمات إلى النور. اللهم مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجى عندنا من أعمالنا. اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا. اللهم اشفنا فإنك خير الشافعين. يا شافي الأمراض اشف أمراضنا. يا حلل المشكلات هل لكل مشكلاتنا. يا ودود يا ذا الأرش المجيد ويا فعال لما يريد يا مغيث أغثنا. رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. چھم چونی کرم پروردگارا چھم چونی کرم پروردگارا وت میں سے کم قدم پروردگارا وت میں سے کم قدم
پروردگارا یلت اوسم مزا حاجت ضرورت یلت اوسم مزا حاجت سيكون قدم پروردگارا چن گوما مزا چنن انا من چن گوما مزا چنن انا من رٹ میں چنی علم پروردگارا اوت میں چیکن قدم سزر انتم ربا چس گناگار سزر انتم ربا چس گناگار کرت اسی پیٹھ رحم پرور کرت اسی پیٹھ رحم پروردگارا چھم چونی کرم پروردگارا تھاوت ہر سات سی مگن سی جاب تھاؤت ہر سات سی مگن سی جاب دم دین فہم پروردگارا دم دینک فہم پروردگارا چھم چونی کرم پروردگارا لوگ چیلی منتظر لکن اشعار لوگ چیلی منتظر لکن اشعار اوت میں ہر وز کلم پروردگارا چھم چونی کرم پروردگارا اوت میں چیکن قدم پروردگارا تمام قسم کے حمد و ثنا تعریف تمہید بزرگی برتری از ازل تا ابد رب کائناتس یسون خالق برحق مالک ارض و سما
یس نہ شریک نہ جنن اندر نہ انسانن اندر لا شریک چھ حضرت اللہ جل شانہ جل ذکرہ درود و سلام درود و رحمت درود و برکات سنی مجلس ان طرف برزات اقدس و اطہر سید الاولین والآخرین سید المرسلین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس ایمن پر درود سوزن اہل ایمان حق ایمن پر درود سوزن چ عبادت حدیث مبارک سندر کر بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہان فرموخش انسان صبحست شامس دہی فر آش درود سوزن رسول اکرمس صلی اللہ علیہ وسلم ہاس مانا گو نماز فجر پرن پت نماز مغرب ادا کرن پت ذکر و اذکار کرت اس انسان دہی لٹ پڑ درود صبحس دہی لٹ پڑ مغربس فرموک ادرکتہ شفاعتی یوم القیامہ امس انسانس کر قیامت دو شفاعت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نے مسلمان بزرگو میں نے ماجو ہمشیرو نوجوانو پنن زبان گستار تھاون ذکر اللہ سوت پنن زبان گستار تھاون درود گسپرن از حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حمد و ثنا تو درود و سلام پت پدمس خطبہ جمعہ سندر کر میں کی چیز عرض یمن اندر میں تقوہ ذکر کر اخ مسلمان گس آسن تقوی گزار اخ مسلمان گس آسن پرہیزگار یہ گس آسن اللہ رب العالمین سن دربار کھوچن وول کیازی رب سن بیان چھ قرآن مجید اندر واتقوا یوما ترجعون فیہ الی اللہ رب سن تقوی کریو اختیار سدوہ ین برو یل تو واپس گچھن در دربار حضرت اللہ جل شانہ جل ذکرہ ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون پرت کوس انسان سی ام سندن اعمال ہند بدل دین اور کوس پٹ کر نہ ظلم ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ اگر انسان حج کرن وولاس عمرہ کرن وولاس اگر انسان اعمال صالحات کرن وولاس تہجد گزارس نماز گزارس مگر حقوق العباد آسن نکوالا یہ انسان چھ خسارس اندر انسان چھ گاٹس اندر نقصانس اندر یہ انسان ہیکن ہرگز تہ کامیاب تہ کامران گژھ در دربار حضرت اللہ جل شانہ جل ذکرہ اور کین لوگ شاسن اعمال صالحات کرن وول مگر لکٹ لکٹ گناہ تی کرن یمن لکٹن گناہن یہ معمولی چھ سمجھا ولا سہل چھ ناز یہ سگریٹ ات کیا پرواہ چھ ناز یہ ناس ات کیا پرواہ چھ ناز یہ تمک دام ات کیا پرواہ چھ یہ بعض اوقاتن اندر کینچن گناہن معمولی سمجھا مگر یم گناہ یم معمولی ام سمجھمت دنیا اندر یم آسن قیامت دو واریہ بڑی گناہ یمن گناہن ہند امبار آس قیامت دو جمع اور یمو گناہو ہند سبب ام سن نماز ام سن روز ام سن زکات ام سن تہجد ام سن حج ام سن عمرہ گس نعوذ باللہ زائے امی برو پن پان سدھار
حقوق العبادن چروش کرن ات سود سود پن زبان کرن حفاظت غیبت نش بچاون پنن پان چغل خوری نش بچاون پنن پان کبیرہ گناہ چھ دنیا است آخرت اس اندر بدبختی شر عذاب اور گناہ چھ یم کبیرہ گناہ یم چھ بدترین یمو سید اخ انسان ناکام تو نامراد گچ اور امیک سزا چھ دنیا اس اندر تے امیک سزا چھ آخرت اس اندر تے اور یمنی بدترین گناہن اندر چھ اک گناہ سو گو غیبت کرن سو گو چغل خوری کرن یس اس پانوین بعض اوقاتن اندر معمولی چھ سمجھا ات اندر چھ مولوی تو ملوث ات اندر چھ مقتدی تو ملوث ات اندر چھ مول تہ ات اندر چھ موج تہ ہمشیر تہ جوان تہ بعض اوقاتن اندر معمولی سمجھا مگر اللہ رب العالمین کرن یت امتس رحم اشوار یا بدترین گناہ رب العالمین سن دربار اشوار یا خطرناک گناہ رب العالمین سن دربار یت گناہ اس متعلق اللہ رب العالمین پنی کتاب اندر وعید بوزنو اور وعید کر بیان پنی دہان مبارک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حرام دیت قرار تو کیا شو پانوین غیبت قرار چگل خوری قرار جاسوسی قرار اگر تو یہ کرو ام سد کیا شو گا چا ام سد چو دلن ہن بگار ام سد چو پانوین دور ارگا چا یل پانوین حسد کرو یل پانوین غیبت کرو یل پانوین چغل خوری کرو یل پانوین جاسوسی کرو نتیج شنیاران یل یمن یہ پتہ چلا گا بعض اوقاتن اندر چھ مولس نچ وی جدائی گچھن بعض اوقاتن اندر چھ ہش تو نوش جدائی گچھن لڑائی گچھن جگڑ گچھن بعض اوقاتن اندر چھ ہمسائی گری منز لڑائی جگڑ پانوین لکھ چارا بعض اوقاتن اندر چھ واریا محلق اثرات سونس معاشرس اندر نظر گچھا نفرت چھ پود گچھن شر چھ پود گچھن برائی چھ پود گچھن واریا فتنہ چھ امس جنم نوا واریا فتنہ چھ گچھن نمودا اور یہ اس انتہائی ہلاکت اس کن نوا یہ غیبت یہ چغل خوری یہ جاسوسی کرن اور ات پہ اکس انسانس پت ندامت تہ گھن کی اگر ون گھاس تہ ندامت مگر یہ پت رب العالمین سن دربار بکار کیس حقوق العبادن اندر اگر ام کانس غیبت کر چغل خوری کر جاسوسی کر یا کانسن کان چیز بیان کر اگر نہ پانوین کور معاف تیل بخشن اللہ رب العالمین ات گناہ بخشن رب العالمین کے اور پانوین چھ دشمنی گھن پانوین چھ عداوت پود گھن یہ گو دنیاوی طور مگر اخروی طور چھ انسان یہ گچھ آخرت اس اندر ناری جہنم اس مز داخل رب یہ جماعت اس کرز رحم آمین یا رب العالمین یہ غیبت چغل خوری چھ اکس انسانس دخول نار کرنا وال اور امیک ارتکاب کرن وول رب العالمین اس کرن ناراض امس آس ناراض محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور امس انسان سند خاتم ہیکن ہرگز تہ خاتمہ بالخیر ست ام سن مرن ہیکن ہرگز تہ رند مرن ست امس آس بدبختی ہند موت امس آسن تا
تمام لخ نفرت کارو اور امسن عیب نمودار گسن اوے شو رب العالمین قرآن مجید اس اندر منح کرن مسلمان مسلمانو مت ٲسو پانوٕنۍ غیبت کران چغل خوری کران مت ٲسو پانوٕنۍ أکِس اکھ سُنٛد وناوٲنی کران پٔرِو قرآن مجید اور رب چھُ کران بیان در سورة الحجرات سورہ نمبر 59 آیت نمبر 20 اندر رب کران بیان يا أيها الذين آمنوا رب چھُ مخاطب کمن حس اہل ایمان یمن ایمان و دعوا اگر چھ مکتب فکر الگ مگر دعوا چھ سارنی ایمان سارنی اہل ایمان یم دبن شمون مت اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله يمن صار نشربنا يا ايها الذين امنوا اي ايماننا نوالو اي بزرگو ماجو همشيرو جوانو رب چکرن اعلان سارن رب چا سارن ناد دیوار اشنا ایماندار الحمد لله اش ایمان مت الحمد لله اش ایمان کے نور ست منور الحمد لله مگر بوزو رب کیا شو یا ایها الذين امنوا ایمان انن والو ایمان دعوا کرن والو اجتنبوا كثيرا من الظن بچو پن پار كثيرا من الظن واریہ گما بدگمانی کرنے نش کثیر من الظن واریہ بدگمانی کرنے نش بچائیو پنن پا ان بعض الظن اثم ولا تجسسوا رب کرم بیان بے شک چھ بدگمانی گناہ اسم اسم چھ عربی اس اندر ونن گناہ اس اگو الف سین تہ میم یہ گو ناو یت عربی اس من کنشوان مسمک ون سا چون ناو کیا ون اسمی عبد الرحمن میون ناو چھ عبد الرحمن بیا گو الف سا تہ میم اوے چھ ون قرآن مجید پڑھتو صحیح اگر اس اسمج بجائے اسم پڑ قرآن مجید اس من مانا گسنا تبدیل اہل قراء ونن یہ قرآن پڑھن تہ حرام تو بوزن تہ حرام اوے چھ ضروری پنن بچن قرآن تعلیم دین اوے چھ ہیچن قرآن اوے چھ ہیچن عبارت پڑھن اوے چھ ہیچن اہل لغتن نش اوے چھ ہیچن اہل قراء نش تجوید مے ون تو سا کت کٹ پڑھ بہ تو سین کت کٹ پڑھ بہ رب کرن بیان ان بعض الظن اثم ولا تجسس بے شک چھ کیہ بدگمانی گناہ بے ما ٲسو تجسس کرن جاسوسی کرن ژھانڈن امس کتن چھ او امس کتن چھ کمزوری اور حافظ صلاح الدین یوسف رحمہ اللہ چھ تفسیر احسن البیان کے حوالے لکھن ظنک معنی گو گمان کرن یعنی تو ایزو نہیں گمان کرن کیا اے میں گس آسن چا متعلق رتوی گمان انشاءاللہ پانوان گس رت گمان تھاون یشوشن دون مسلمانن کات کرن دبن خبر مینی بروی آسن کرن زہرس گمان گس نہ کرو یہ گس نہ نگیٹیو نیون کیا ہمیش گس روزن پازیٹیو ہمیش یہ گس نہ سوچن کیا ان بعض الظن اثم ولا تجسسوا بعض بدگمانی شو گناہ اللہ اکبر اور فرمان ولا تجسسوا بے ماسو آب چھانن جاسوسی کرن تجسس کرن ظنک مانا گو گمان کرن مطلب چھو کہ اہل خیر اہل اصلاح تو تقوی کس بارس مز گمان رکھ تھاون چھ اصل مگر
پانوون منفی سونچ تھاون یہ غلط پانوون نے بدگمانی کرن پانوون نے جاسوسی کرن ات کر منع اسلام انت پیغمبر اسلام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہان بلکہ آو بیان کرن صحیح بخاری کتاب الادب صحیح مسلم کتاب البر والصلہ والادب کے حوال ایاکم والظن پنن پان بچیزو بدگمانی نش گمان کرن نش بدگمانی ازو نکاران اگر تو بدگمانی کرو تو کیا گچ تو گچو فسقس تو فجورس اندر مبتلا تو گچو گناہن اندر مبتلا اور یمن گناہن ہن تو اللہ رب العالمین سزا دی اللہ رب العالمین چھ کرن بیان اجتناب کرزو اجتنیبو بچائزو پنن پان پترڑزو پنن پان بدگمانی نش جاسوسی نش بے کیا رب کرن بیان وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا اے ایمان انن والو اے مسلمان پنس پانس ونن والو وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا یتن پانوون اکس اکسس غیبت اسو کرا غیبت ازو نہ کرا اللہ اکبر اور ابن کر بیان جاسوسی کرے کان دیوں بیز اوقاتن اندر شاسن عادت اس اس سنس معاشرس اندر لبنی ہاں گرن منز لڑائی گا چھا کمی وجہ حش تھاون نوشکان نوش تھاون حشکان انا للہ و انا الیہ راجعون نتیجہ چھ نیاران گرن منز چھ بگاڑ گا چھا نتیجہ چھ نیاران اخ نیچو چھ مالس ماج نش الگ گا چھا یہ بیمار چھ سنس معاشرس اندر یتی نوش حش چھ کن تھاون یتی حش نوش چھ کن تھاون انا للہ و انا الیہ راجعون لا حول ولا قوة الا باللہ نتیجہ چھ نیاران بگاڑ بے سکونی اطمینان چھن سکونی چھن قراری چھن رب کرن بیان والا یکتب بعضکم بعضا ایمانن والو پانوان زون کی سکسس غیبت کران ایحب احدکم ان یاکل لحم اخیه میتا فکرہتمو کیا تو ایمنشا کائیں پسند کران کہ سکھے پنس مود متس بوائے سن ماز کان کرے پسند امس آس بوائے گزریومت ام سن میت آس بروہ کن پہ دپوس ام سن ماز کھی شاید ہکن کہ ون ناز کھیموئے کت کھی اور اب کرن بانے بیان فکرہ تمو تہ کرو یہ ناپسند تہ گھن یہ پسند کی تہ کھیو بوائے سن ماز کمس بوائے سن مودمتس بوائے سن مودمتس بوائے سن اور اب کرن بیان واتقوا اللہ اے مسلمانو اے ایمانن والو کھوچ جو ربس غیبت اتنا کرو تجسس اتنا کرو اتنا بدگمانی کرو نا نا اتنا پنس مودمتس بوائے سن ماز کھیو مثال ست سمجھوئے اللہ رب العالمین انس کاش اس مثال سمجھی ہا اور اب کرن بیان واتقوا اللہ اللہ رب العالمین سن تقوی کر جو اختیار ان اللہ تواب الرحیم بے شک چھ رب العالمین توب قبول کرن وال تو مہربان غیبت سے چھ نفرت انتہائی مؤثر انداز کو رب کائناتن بیان اور ابن کو بیان اگر تو بدگمانی کرو جاسوسی کرو غیبت کرو امیخ مانا گو ایحب احدکم ان یاکل لحم اخی تو ایچا پسند تو ایکھے پنس مودمتس بوائے سن ماس سمجھاوان حضر اللہ رب العالمین لگا بلائی قرآن مجید اس لگا بلائی اسلام اس اور اب کرن بیان تو ایچا پسند تو ایکھے پنس مودمتس بوائے سن ماس فا
فَكَرِهْتُمُ تُوِي كَرِيُوا نَيِي پَسَنْ فِرْعَابْ يَيْ كَيْسَ پَسَنْ كَرْتَي هُو تُوِي شُو پَنِّي زِنْدَ بَعِسِزْ غِيبَتْ كَرَنْ چُغُلْ خَوْرِي كَرَنْ جَاسُوسِي كَرَنْ مول كَرَنْ نِيچُوِسْ نِيچُو كَرَنْ مَلِسْ كُوڑ كَرَنْ مَاجِ مُوَجْ كَرَنْ كَوَرِ پَنْوَيْن دُوس هَمْسَاي رِشْتَ دَار رَبْ كَرَنْ بَيَنْ اَغَرْ غِيبَتْ كَرُوَ جَاسُوسِي كَرُوَ اگر بدگمانی کرو زنتی شو پنس مود میتس بوش نماز کھوا تو کت کریو یہ پسند لہذا یہ تم کریو پسند کہ تو کریو غیبت کونسنس پن پان بچے جو حمام چھن غیبت خاطر استعمال کرو حمام آسن گو اصل آرام گو اصل وشنیر گو اصل مگر حمامس من مجلس گرماون پت غیبت کرن یہ چھن دین یہ چھن اسلام منح کر ربن منح کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم اگر غیبت کرو چگل خوری کرو بدگمانی کرو زند کھو پنس مود میتس بو سن ماس یہ کریو نہ پسند کیا غیبت کرجو نہ پسند چگل خوری کرجو نہ پسند بدگمانی کرجو نہ پسند جاسوسی کرجو نہ پسند نانا پنہ زبان بنزو حفاظت کرن و ون کرو تھی سوال نہ حض مولی صاحب غیبت کیا گئی غیبت معنی تو مفہوم کہ تھی کرو پنس کنس مسلمان بھائی سن عدم موجودگی اندر تمس متعلق کلام اس تمس پسند آس تک ونان غیبت اور بیان کر پن دہان مبارک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح مسلم کے حوال بروایت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماون دوہا بنیو صحابن مجلس صحابن کن گئی مخاطب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموخ میں نے یارو اتدرون مل غیبہ تیشہ معلوم غیبت کا چھوانان اور ابن قر عرش پر اعلان اجتنبو کثیر من الظن ان بعض الظن اثم ولا تجسسو ولا یغتب بعضکم بعضا اور ابن قر و آسمان پر اعلان مسلمان طیب چجو پن پان غیبت نش ولی وقت کرو شرا امام اعظم امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اتدرون مل غیبہ میں نے یارو تیش معلوم غیبت کا چھوانان قالو مصاری ویون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ و رسولہ عالم نازو رب زانن بیتن سند زانی راون سویت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اسنا چھن معلوم اس ہیچنو اس ونو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرق بیان فرموک ذکرک اخاک بما یقرہ پنس بوئے سن ذکر کرن یسن تمس پسند آس مانا گو تم کلام کرن پنس بوئس متعلق ہرگا سو بوجھ سو کرن ام کلام پسند یہ دس و غیبت قرار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاں یہ دس و غیبت قرار نبی رحمت صلی اللہ علیہ وسلم قیل افرائیت ان کان فی اخی ما اقول عرض کرو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہرگا کونس مسلمان ہر کا کونس انسان سن عیب کرو بیان کونس بیس انسان نش ام ساس کمزوری ام سن دی عیب کرو بیان ہر گا ام سندر یہ غلطی آسی عیب آسی موجود کیا زی چھگوبت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک اگر ام سمز عیب موجود آسی اگر یہ عیب کرو کونس نش بیان ز مسلمان چھ پان ون کلام کرن بیس مسلمانس متعلق ہم چھ دپن ہے امس عیب
فلان چیز امیش ای کمزوری فلان چیز امیس اندر آسی عیب موجود امیس اندر آسی عیب موجود که هز یش غیبت اس اندر یوان یا رسول الله صلی الله علیه وسلم الله اکبر رسول الله صلی الله علیه وسلم قرق بیان ان کان فی اخیك ما تقول فغدبته فقد اغتبته رسول الله صلی الله علیه وسلم قرق بیان فرموک اگر امیس اندر یعب موجود چی یهی گئی غیبت اگر عیب موجود چی یهی گئی غیبت کرن الله اکبر اج دبن ناز مول چھ دبن امیس ایروان چھ ناز کی چھ بیسنز کات کرن دبن ناز امیس من چھنا یعب موجود اش امی موجود بارن یمن چھ دور مسلمان دبن ناز توی کیا امیسنز کات کرن کریو بدل کان کاتا دبن ناز امیس من چھنا یعب موجود میں کیا اپوز ہونا رسول اکرم صلی اللہ علیہ وسلم کو بیان یہی گئی غیبت یہی گو زنت مودمیتز بایسن ماز کن اللہ اکبر فرموک اگر امیس اندر عیب موجود بات کرو ذکر دائی کاسی بایسنش یہی جو غیبت ایتی نہ مولوی بچت نہ بزر نہ موج نہ ہمشیر نہ جوان ساری امکان حسن در مولوی اس مولی صاحب تی ایکس مولی صاحب سنوانن مولی صاحب تی بیئی اس مولی صاحب سنوانن دبن نحض امیس اندر چھوان یہ آب موجود گری مول تولن دلیل ہمسائی سنس یارن ہنس رشتدارن ہنس دبن نحض بکیا اپو چھو سوانا بھئی پوچھ چھو سوانا نبی رحمت صلی اللہ علیہ وسلم کو بیان فرموک فقا دیغ تبتا یہی چھ غیبت بتحقیق چھ یہی غیبت فرموک و ان لم یکن فیہ ما تقول هرگان تمس اندر یعب موجود آس یستوی بیان کرن چھو فقد بہتتہو تیل چھو امیس پیٹ یہ بہتان اور یم دشوائی چھ بدترین گونہ در درباری حضرت اللہ جل شانہو جل ذکرہو پر ان امت کر خبردار نبی رحمت صلی اللہ علیہ وسلم اگر عیب موجود ماجن اندر ہمشیرن اندر زیادی لبنیوان اکس اکسن وناوانی کران اکس اکسن ونان اسلام چوانن اگر آب موجود سچو غیبت اگر نچوس اگر ابوز ونو تی لوگ تیز بہتان یم چو دش وی بنا بدترین بنا پن امت کر خبردار سرور کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گنجی حکمت یم حدیث مصطفیٰ مولوی انور کرن بیان رحمت اللہ دبن گنج حکمت یم حدیث مصطفیٰ اہل دینن سارے نہیں اتما شفا سو کیا گو آگے جسمانی بیمار بیا گئی روحانی بیمار یچن جسمانی بیمار سے تعلق رب کرن تمام جسمانی بیمارن شفا رب آز کر تمام بیمارن شفا شفای کامل کرو خطا شفای عاجل کرو خطا بیا گئی روحانی بیمار سگو یوہی حسد بغض عداوت غیبت کرن چگل خوری کرن یچو روحانی بیمار خود بیماری کمو دوا پھول تو ٹھیک اچ یت بیمار چھ علاج قرآن تو صاحب قرآن محمد رسول اللہ گنج حکمت یم حدیث مصطفیٰ اہل دینن سارے نہیں اتما شفا امن چھم تمنا یہ جگر لیلو نہا خواب مز وچھی ہن رسول کردگار رب گس یا جماعت است مہربان اس تے کرنا خواب سندر زیارت سوین مول ماج کرنا ہو سان ماج ہم شیر کرنا ہو سوین بزرگ تے جوان کرنا ہو آمین یا رب العالمین چھم تمنا یہ جگر لیلو نہا خواب مز وچھی ہن رسول کردگار تو
گنگارو چم یک بارا بہر کرا کلام تر ش فکر ترن ام کر زیارت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اوے بنو ربس گارو چم یک بارا بہر کرا سرور ملک و عرب شاہ اجم کیا بولن تمن کہ تمنا درامنا بیلول آم ایت کمس نیر تما ایت کس گس شیر ابا بکر صدیق سیل ونو اے ابا بکر چا کیا تما دپن ان نظر الى وجه رسول اللہ دپن میانی گسن آسی چشمانی مبارک تون گس آسن روی مبارک تھل تھل وچھائی روی مبارک کس یا رسول اللہ صلی اللہ علیہ اچھا گسن کا اگر دوست رات اس وچھو روی نازنین اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دل کا تی بیرت دل کا تی بیرت تی ونن مولوی انورت رحمت اللہ تمن کیا تمنا درامنا بلول آم اے ون رسول اکرم صلی اللہ علیہ وسلم سیحاوم زیارت تمن یا الہی رحمتک آسا رہا آم ربا بے کرنا ہم زیارت پن رحمت سوئی ربا یہ جماعت است کرنا ہو زیارت سوئن مولی موج کرنا ہو رب العالمین سوری جماعت کرنا ہو آمین یا رب العالمین ات حدیث مبارکش مفہوم وار یہ واضح آمد کرنا غیبت اس متعلق فرموک یہ شوط ای واضح حدیث مبارک یلنا ام پت فکر تیری پت کسی سمجھاونی یلنا ام پت فکر تیری غیبت کیا گئی پت کسی سمجھاونی واضح شامد کرنا اگر تو کوس اندر عیب لبیو سو ذکر کرن چو غیبت سو ذکر کرن چو غیبت اگر نہ مس اندر یہ عیب موجود آسی تیل چو بہتان اور یم دشوئی شی بڑ گناہ در دربار حضرت اللہ جل شانہ جل ذکرہ بلکہ کر بیان صحیح بخاری صحیح مسلم کے حوالے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کرن سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماون حجت الوداع کس موقع پہ کر بیان یوم النہر کی دو مکہ المکرمہ سندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم منہ کس میدان سندر خطبہ دیوار صحابن کرن بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک ان دماءکم و اموالکم و اعراضکم حرام علیکم اے من صحابو اے مسلمانو بوزن والو ای تعلیم واتن جوتی من تام یمن حاضر یمن یتی ون کنس حاضر ای واتن جو مینس امت استام صحابن کرک بیان فرموک ان دماءکم و اموالکم و اعراضکم حرام علیکم مینو مسلمانو مینو صحابو بیشک چوتا یکی سکس مال حرام ایک سخص خون حرام ایک سخص عزت حرام مسلمان چن قطعی طور جائز یہ کیا بہائی بیس مسلمان سن خون مسلمان چن قطعی طور جائز یہ کیا ایسے بیس مسلمان سن مال کرن ہڑپ مسلمان چن قطعی طور جائز یہ کیا ایسے بیس مسلمان سن عزت والا نانا اسلام چنت اجازت دیوان یہ دپن نہ ذکر نہیں بت سوت اس پہ ذلیل تو رسوا منع کر اسلام منع کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کت کو سمجھائے فرمو کا حرمت یومکم ھذا فی شہرکم ھذا فی بلدکم ھذا تھی کوٹ ایک شخص خون حرام تھی ایک شخص مال حرام ایک شخص عزت حرام کت کٹ
كحرمة يومكم هذا يتا حرمة يتا عظمت يدهش يدهش يوم النهر فرموك في شهركم هذا يتقوت يت حرمة يت شهرس قات شهرس يت رتس يعني ماهز الهجاسس عظمت کر بيان اسلام انت پیغمبر اسلام محمد الرسول الله صلى الله عليه وسلم هون فرموك في بلدكم هذا يتكرد مينش شهرش عظمت حرمت يتنا مسلمان اس غاس كرد صدنا شن اجازت يتس ونن چيم گئي حرمين شريفين ام گئي حرمين شريفين يتنا پتر پمو چيز مسلمان تلت هكار نازش حرم حرم اسمن اجازت اد ازن چ مسلمان عمره از گچ تت سگریٹ چاون انا لله وانا الیہ اڑ مسلمان چ یت تارن فور سکیر پت کنن تت 15 ریالن ڈب 15 ریالن کرن دپن یت کی سگریٹ اس چن مزے کشیر اند چھ مزے ہائے افسوس مسلمانو ہائے افسوس توندس ات کردارس ہائے افسوس توندس ات سوچس تشو عبادت خاطر گچھن مگر کرن چھ شیطانی کم مگر کرن چھ ناراض عرش وول رب العالمین نافرمانی چھ کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن شہرن اس حرمت یمن شہرن اس عظمت یمن شہرن اس وقار فرموخ مسلمانو یت کوٹ یت رتس یت دوہس یت مینش بلد یت مکہ ست کوٹ حرمت تتھے کوٹ مسلمان اس اکس اک سن مال حرام عزت حرام ام سن خون حرام مسلمان سن قطعی طور اکس مسلمان اس بیس مسلمان سن خون بہاون اس فرموخ لا یؤمن احدکم کہن چون تائی مضمومن حتی یحب لأخیه ما یحب لنفسه یتا تام نو سو پننس بوئس ان خاطر تی پسند کرے یو سو پنن خاطر پسند چھو یہ شاسن بیز اوقاتن اندر گنہگار اس ساری چھو گنہگار میں چھو اعتراف با ساری کو زیادہ گنہگار تو ایمز بچس نو یسن کے مین اوب گسن بیس پتہ لگن بکا چھو سی پسند کرن کہ مینس دوست سن اوب گس سوری دنیا وچھو یہ شا مومن یہ شا ایمان رسول اکرم صلی اللہ علیہ وسلم کو بیان لا یؤمنو احدکم تو ایمان چھو کس ایمان حتی تو تحتام یہ تا تام نو سو پنیس بوئس ان خاطر تی پسند یہ پسند پنی خاطر چھو کرام یہ شو کرن پنی خاطر پسند میں گیسن سوری کرن سلام عزت کرن رب کرنی تو سائر نی عزت آتا آمین یا رب العالمین یہ شو یاسن با اگر واتی نیر میں گیسن بڑھ دی کرن سلام تو لکٹ دی کرن سلام یعنی مین اس کردار اس پیڑ گیسن انگو جو واتن مگر یہ شو پسند کرن دبن میون ہمسائی گئی زلیل گا سن آپ کے پاس ایمان نہیں ہے چلنی شن ایمان تل کے یہ کت گو ایمان رسول اکرم سلسم کر بیان فرموخ یت کوٹ یت شہرس یت دوہس یت مکش حرمت تیتھے کور چھ مسلمان اس پان ون اکس اک سن مال حرام خون حرام عزت حرام فرموخ الا هل بلغت خبردار میں نے مسلمان صحابہ میں کر وہ امی کتھ ہن تبلیغ یت امت استام وات یہ حدیث یم پت گسن مسلمان دپ نہز بسے غیبت اس من مبتلا یہ تے پت کرو عزم انشاءاللہ پرن پان دمون غیبت اس اندر شمار کرنا پرن پان بچاؤ ماج تے بچائیں ہم شیر تے بچائیں جوان تے بزرگ تے پرن پان رٹو امی گناہ نشپت رب کر دنیا اس اندر تے کامیاب آخرت اس اندر تے کامیاب و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.